توهان بخت وارا آهيو، جيتري دير هن محفل ۾ ويٺا آهيو، الله جا ملائڪ توهان جي لاء اجر ۽ ثواب لکي رهيا آهن. مديني واري سائين فرمايو، من جلس مع العالم ساعتين، ڪنهن عالم سان، ڪنهن الله واري سان ٻه گهڙيون گڏجي ويهي، او اڪل معه لقمتين، يا ڪنهن الله واري سان گڏجي ٻه گرهه ماني جا کائي، او مشيٰ معه خطوتين، يا ڪنهن الله واري سان ٻه وکون گڏجي هلي، اعطاه الله جنتين، الله ان کي بهشت جا ٻه باغ ڏيندو. ڪل الجنة مثل الدنيا مرتين، هر جنت هن دنيا کان ٻيڻ تي وڏو هوندو. سمجهو ڪو نه، نه ته رڙ ڪري چوان سبحان الله. مان وري ٿو ٻڌايان، ڪنهن عالم سان گڏجي ٻه گهڙيون ويهي. هاڻي صبح کان ڪي ڏهين کان آيا هوندا، ڪي يارهين کان، ڪي ٻارهين کان، گهڻيون گهڙيون نصيب ٿيون. هر گهڙي جيڪا الله جي وليء سان گڏ ويٺي. او اڪل معه لقمتين، دسترخوان تي ڪنهن الله واري سان ٻه گرهه گڏجي کائي. او مشيٰ معه خطوتين، يا ڪنهن الله واري سان ٻه وکون رستي ۾ گڏجي هلي. انهي کي ٻه باغ جنت جا ملندا. هڪڙو باغ هن دنيا کان ٻيڻو هوندو. هي جيڪا دنيا سڄي آهي نه، اولهه کان اوڀر تائين، اتر کان ڏکڻ تائين، هي سڄي دنيا ڪيڏي وڏي، وسيع، ڪشادي آ. ان دنيا کان ٻيڻا ٻه باغ انهي کي ملندا جيڪو ٻه گهڙيون الله واري سان گڏ آهي نه سعادت. آهي نه خوش نصيبي. پٽ پوء ههڙين محفلن ۾ اچڻ سعادت سمجهندا ڪيو، پنهنجي لاء بخت ۽ ڀاڳ سمجهندا ڪيو، جن تي رب راضي ٿيندو آ، انهي کي پنهنجي ولين جي صحبت جون ٻه گهڙيون نصيب ٿينديون. مان اڀري زبري شاعري به ڪندو آهيان. سو رستي ۾ ايندي مون هڪڙو شعر لکيو آ، دل چوي ٿي توهان کي ٻڌايان. پر دل حاضر ڪندو ته مون کي به مزو ايندو، توهان کي به مزو ايندو. دل حاضر آ، توجه مون ڏي آ. واهه نظارو نور الله واهه نظارو نور الله ڪامل مرشد سائين اڪرام الله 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 الله. هڪڙي به زبان بند نه هجي هڙئي چئو الله الله. سيفي جماعت نوري حضوري سيفي جماعت نوري حضوري سيفي جماعت نوري حضوري راضي تن تي رسول الله راضي تن تي رسول الله لا اله الا الله لا اله الا الله سڀئي چئو لا اله الا الله لا اله الا الله هڪڙو ڀيرو چئو لا اله الا الله رب توهان جا 4000 ڪبيرا گناهه بخشي ڇڏيندو. ڪبيرو گناهه ڇا ٿيندو آ؟ ڪنهن کي قتل ڪرڻ، اڦٽ ماري ڇڏڻ ڪبيرو گناهه آ. الله سان شرڪ ڪرڻ ڪبيرو گناهه آ. اسلام ۽ ڪفر جي جنگ مان پٺي ڏئي ڀڄڻ ڪبيرو گناهه آ. پيء ماء جي نافرماني ڪرڻ ڪبيرو گناهه آ. اهڙا 4000 ڪبيرا گناهه رب هڪ گهڙيء ۾ بخشي ڇڏي. جيڏي مهل چوندو لا اله الا الله لا اله الا الله. او سيفي جماعت نوري حضوري سيفي جماعت. نوري حضوري راضي تن تي رسول الله لا اله الا. لا اله الا الله. او جذبن جي جتي ڌم ڌڙي آ. ڪن کي جذبن تي اعتراض آ. اي جذبا ڇو ٿا ڪن فقير نچن ٽپن ڇو ٿا. جذبة من جذبات الرحمان يوازي عمل الثقلين انسانن جنن جا عمل گڏ ڪري هڪڙي پڙ ۾ رکجن، جذبي واري فقير جي هڪڙي گهڙي ٻئي پڙ ۾ رکجي ته انهي گهڙيء جو ملهه اڃا. سبحان الله. سبحان الله فقير رڙ ڪري نه الله درد مان دانهن ڪري الله اها رڙ خبر اٿئي رب کي ڪيڏي وڻندي آ ٻڌايان اها رڙ رب کي ڪيڏي وڻندي آ. حضرت سفيان ثوري الله جو ڪامل ولي آ حج تي ويو حج پڙهي موٽيا حج جي ٻئي ڏينهن تي رستي ۾ هڪڙو مست درويش مليس. سبحان الله. هڪڙو الله جو ذاڪر ٻانهو مليس. پڇا ڪيائين سفيان حج پڙهجي ويو؟ چي ها ڪلهه حج ٿي ويو. ڪلهه حج ادا ٿي ويو. فقير رڙ ڪئي الله. سبحان الله. ڇا ڪيائين؟ او اها جذبي واري دانهن، اها عشق واري آهه، اها رڙ ڪيائين الله. حضرت سفيان ثوري فرمايو ته پٽ! مون 20 حج ڪيا آهن، اهي 20 حجن جو اجر توکي ڏيان، اها درد واري دانهن مون کي ڏيندين، اها عشق واري رڙ مون کي ڏيندين، اها جذبي واري دانهن مون کي ڏيندين؟ چي مان ڏيندس. سودو ٿي ويو. 20 حج سفيان ثوري ان درويش کي ڏنا. درويش جي رڙ دانهن هڪڙي خريد ڪئي. سبحان الله بيشڪ. رات ٿي آ، حضرت سفيان ثوري کي الهام ٿيو، رب جي طرفان آواز ٿيو، سفيان! سودو ڏاڍو سستو ڪري آئين. اي سفيان! 20 حج ڏئي درد واري دانهن، عشق واري آهه خريد ڪري آيو هين. اي سفيان! جي ساري عرفات جي حاجين جا حج گڏ ڪجن ها، انهن جا اجر معاوضا گڏ ڪجن ها ته به درد جي دانهن جو ملهه اڃا مهانگو. پٽ اهي جذبا به هن آستاني تي توکي نصيب ٿا ٿين. اها عشق واري آهه ۽ دانهن خوش بختن کي نصيب ٿيندي آ. هو جذبن جي جت ڌم ڌڙي آ. جذبن جي جت ڌم ڌڙي آ. ضرب لڳي جڏ الا الله لا اله الا الله لا اله. لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله لا اله الا الله مست مجاهد موجون ماڻن مست مجاهد موجون ماڻن رنگ روحاني روح الله. رنگ روحاني روح الله واھ نظارو نور الله ڪامل مرشد اڪرام الله لا اله لا اله الا الله ڪامل مرشد اڪرام الله لا اله واھ نظارو نور الله. نه شهر آ نه ڳوٺ آ، رستي جي ڪناري تي پٽ تي هيڏي جماعت گڏ ٿيڻ اها به ڪرامت کان گهٽ ناهي. واھ نظارو نور الله، واھ نظارو نور الله، ڪامل مرشد اڪرام الله، لا اله لا اله. سالڪ صوفي سر سڃاڻ ۾، سالڪ صوفي سر سڃاڻ ۾، جيڪي فاني ٿيا في الله، لا اله لا اله ڪامل مرشد سائين اڪرام الله، لا اله شوق شريعت طور طريقت. ائين ته گهڻائي درگاهون آستانا به کوليون ويٺا آهن. ڦيڻا ۽ ڦوڪون ويٺا ڏيندا، ڳنڍيون ويٺا ڏيندا ڌاڳن جي مٿان. اهڙا به کوڙ ولي سڏائڻ وارا 73 اکرين جون ڏٺا اٿئي نه؟ او ٽڪرن ٽڪرن واريون ٽوپيون، لٺ بيراڳين هٿ ۾، نه نماز نه روزو، نه سنت نه شريعت، چئي ٿو ته دل صاف نماز معاف. اسان وٽ هڪڙو آيو ماٿري ۾، چيائين بابا اسان جو مرشد مديني ۾ نماز پڙهندو آ. بابا ماني ٽي ويلا هتي ٿو کائي، نماز وري مديني ۾ ٿو پڙهي. مديني وارو سائين مهمان نواز آ، پنهنجي تڏي تي اچڻ واري کي بکيو ڇڏيندو ڇا؟ ٽي ڏينهن ماني بند ڪيو ته خبر پئجي ويندي ته مديني وڃي ٿو يا هتي پيو ٿو ڌوڙ پائي. پٽ، پير سڏائڻ وارا کوڙ، طريقت جا دعويدار کوڙ، پر طريقت اها آهي جنهن ۾ سنت هجي، شريعت هجي، طريقت هجي، ظاهر باشرع هجي، باطن باخدا هجي. ها سبحان الله وري آل رسول سيد هجي. ائين سمجهه ته کير ۾ کنڊ. علائقي وارا ڪريم بخش وارا توهان بخت وارا آهيو جو توهان کي ههڙي ڪامل هستي رب ملائي آ. الله وارن سان نسبت رکندي هتي هتي ٻيڙا پار ٿي ويندا. شوق شريعت طور طريقت. شوق شريعت طور طريقت منزل ماڻي بقا بالله لا اله الا الله لا اله الا الله رمز روحاني ڄٽ نه ڄاڻي رمز روحاني ڄٽ نه ڄاڻي صبر ڪري وڃ ڪرم الله صبر ڪري وڃ ڪرم الله واهه نظارو نور الله ڪامل مرشد اڪرام الله چو لا اله الا الله لا اله. مزيد ويڊيوز ڪي لئي همارا يوٽيوب چينل سبسڪرائب ڪرين اور بيل آئيڪن پي ڪلڪ ڪرين.